کنٹرول لائن ءِ دوئی نیمگ ءَ تیوگیں دنیا ءَ مروچی یوم استحصال کشمیر برجم دارگ بوگ ءَ۔ کشمیر مودی حکومت ءِ 5 اگست سال 2019 ءِ در قانونی اقدامات ءِ ہلاپ یوم سیاہ برجم دارگ ءَ۔ کل جماعتی حریت کانفرنس ءَ 5 اگست ءَ یوم سیاہ برجم دارگ ءِ دزبندی کتگ۔ افواج پاکستان کشمیریانی حق خودداریت ءِ جہد ءِ پلہ مرزی کتگ۔ I S P R ءِ ردا کشمیریانی جہد میان استمانی قوانین، سلامتی کونسل قرارداد ءِ رد ءَ مسلح افواج کشمیریانی حق ءُ آزادی ءِ جائز جہد ءُ آہانی ہم کوپگے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، بھارت ءِ جارحیت ءِ تناظر ءَ اے سال ءِ یوم استحصال در معمولی اہمیت اختیار کتگ۔ یوم استحصال کشمیر ءِ سرا وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ، بھارت ءَ 5 اگست سال 2019 ءَ جموں کشمیر ءِ ہاسیں حیثیت ہلاس کتگ۔ بھارتی اقدام ءِ مول ءُ مراد کشمیریانی حق خودداریت نزور کنگ بوتگ۔ جعفر آباد ءَ 5 اگست یوم استحصال کشمیر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءِ سروکی ءَ روانک کشگ بوتگ۔ شرکاء کشمیر ءِ پلہ مرزی، بھارت ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ گوشتگ، 5 اگست یوم استحصال کشمیر ءِ روچے۔ سال 2019 ءَ بھارت یک طرفہ وڑا کشمیر ءِ ہاسیں حیثیت ہلاس کنان ءَ میان استمانی معاہدہ ءِ ہلاپ ورزی کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ 16می نیشنل ورکشاپ بلوچستان ءِ یک گڈی مراگش ءَ ساڑی بوتگ۔ مراگش ءَ چہ تران کنان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، ریاست ءَ چہ بے لوث مہر ءُ پاکستانیت ءِ فروغ قومی یکجہتی ءِ ضامن ایں۔ ریاستی ادارہ ءَ چہ ہم آہنگی، آئین ءُ قانون ءِ پاسداری الم ایں۔ ہمک ورنا وتی صلاحیت ءَ وطن ءِ خدمت ءِ واستہ وقف کنگ لوٹیت۔ جماعت اسلامی بلوچستان ءِ رہشون ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک ءَ درپیش جیڑہانی واستہ اسلام آباد ءِ نیمگ ءَ لانگ مارچ کتگ۔ پنجاب پولیس ءَ لانگ مارچ ءَ ہواریں مردم ٹارچر کتگ۔ بنجاہی ءُ پنجاب سرکار ءِ واکداراں مئے رہشون ءَ گوں مذاکرات کتگ۔ مارا گوشتگ کہ مزن وزیر ءَ جماعت اسلامی ءِ ہشت نکاتانی سرا تپاک کتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار یوکرین تنازعہ ءَ پاکستان ءِ شہری ءِ ہوار بوگ ءِ بہتام رد کتگ۔ ربالکار ءِ ردا یوکرینی حکام ءَ انگت ءَ قابل تصدیق ثبوت فراہم نہ کتگ، نہ ہم پاکستان ءَ باضابطہ وڑا سرپدی داتگ۔ پاکستان ءَ اے معاملہ ءِ سرا یوکرین ءَ وضاحت لوٹ کتگ۔